جه برنامه میوان و مجارا دنگ امریکا سلاوورز امی ایرو گرجین نابرا حکومت سوریه و ریوبریا خسرا کردین سوری دا گوتوبیش بکن. روجا یکشنبه هلبجارتن شارداریان لسوریه هاتن لدارخستن و ریوبریا خسرا کردی رد کرد که باکور سوریه تولی وان به. برپرسین کردی که بری چند روجان ریوبریا که گشتی جبو باکور و رجلاتا سوریه راگهاند دبیجن او سوریه که فدرال دخوازن که دمشق ریزه لریوبریا وان بگره. راگهاندنا ریوبریا گشتی و رد کرنا صندوق دنگدانه لهرمن بندست حسدی ده. چه قاسنا کوکیان دناورا کردان و دمشق دا دردخه هوله. اما ویم جاره لگل هر دو میوان خواه فرید عطی و محمود عباس شیروه بکن. لبره ام لوی راپورته تماشا کن. راگاندنا ریوبریا خسر جبو باکر و روجلات سوری ده همان دمن که هفته تند نابرا رژیم سوری و انجمن سوریا دموکراتیک دا چه دبه جالیه کی و جالیه کی دم و آمدهی رژیم یه لشکری و سیاسی و میدایی جبو کنترل کرنا پارزگاه ادلبه دبه جه پرسه که چما دوه دمه ده ریوبری هات راگاندن. برپرسن پارتیا سوریا پیش روج آنگو سوریا المستقبل و یکی گاوک گرینگ دبینن. و دیار دکن که پیوستی به ریوبری هبو. جبو رخستن کرنا کار و یکتیا بریارا سیاسی. هر وها جبو که تکزیل سر درشما براتیا گلان بیکرن. که یک ریوبری جبو دورن کردی و ین عربی آنگو پارستنا یکتیا آخا سوری. هلبت ام وکو پارتیا سوریا پیشاروش دبینی که درست کرنا ریوبری پیدویه که و گرنگه بو هماهنگیان دناوبر هریمان دا بو مرما دانستاندنان و بو آودان کرنه و آبوری و در کرنا بریارین یک گرتی. پشتی اپراسیون رزگار کرنه جه تیرور بداوی هاتی مدز بکردارین آودان کرنه کرد و درست کرنا ریوبری ارکه. راگاندنا و ریوبری یک تواهی باجار و دورین کجالی حسده و هاتنا کنترول کرن لخواد دگره تاوی هر دو باجارن روجلات چم فرات منبج و طبقه دبا جهه مترسیه که هن پرسگریک جهن آلین که دست خواد کریزا سوری ده هنه چه ببه. برپرسه نویسگاه پارتیا الوحده لکوبانی موسا کنو و یکی شیروه دکه و ده زانین که ده لپیش روژه ترکی هن گاون نو لدجی ریوبری لمنبجه باویجه. جبلی رژیم سوری که هن پرسگریک لقامشتو چه کر و ده تیدا بردوام بکه. تاویوه موسا راگاندنا ریوبری گاوکا پیروز دبینه. لی و تداعیت خواهبنا ام ببیجن وک انظمه غاصب لکردستان وک ترکیه وک ایران وک عراق و بوادر ویجی ما بیلکرن براسی تکانی ببیجه جو وقتا کرکوک دست بیکر مرورا به داکرکریا عفرینه پر ام ببیجن قصفال شنگال چیبی ام به شهید کردن فوز شنگالی و دمرورا به احداث قامشتی یعنی و فتره دا دیسا و حرس دولتانا مکر خوا ام ببیجن خرابی خوا دیسا جی قیادات عسکری و مخابرات خوا الهبر دنن وانا زانن که استحقاقات کردان لمرحله ند که انجام بدنا وانا دخوازن فوضا که چکن وانا دخوازن ام ببیجن استقرار چه نبه وانا دخوازن انه و استحقاقاتنا براویتی بکن براستی. پشتی دست پیکرنا کریزا سوری و رزگار کرنا باجار کوبانی جهیزن اولهی یه رژیمه دبن ناوه شورش روجاوای کردستان یکمین ریوبریا خسر لحات راگاندن و شپیرا لحریم عفرینه و جزیره جی چه بو. لپشتی که یکنین پارستنا گل یپگه و هیزن سوریا دموکراتیک به پشتوانی هفیمان ناو دولتی گلک دورج جکدارن داعش کنترول کرن هنگاو نو هاتن آویتن. که هن کار هاتن کرن که حکومت که فدرالی لوان هریمان بناوه باکور سوری چه ببه. لجبر هن پرسگریکان هات راوستاندن. جبو برنامه میوان و مجار رضوان عثمان دنگ امریکا پارزگاه رقایه. گلو پلانا دامزراندن حکومت فدرالی لباکور و رجلاتا سوریه هین لداره
حکومت سوریه تا کیجان آستیج ریوبریا خوسر و تفگراوی دلگرانه گوتو بیژن کو بریار بودن آورا واندا ببن گهیشتن کر اما وان پرسانو هن پرسن دنین گریدایی ویم جاره لگل هر دو میوانین خواه رونی بکن شیروکار سیاسی دکتور محمود عباس کو جه ولایت تکساس به مرایه و فریدعاتی هفسروکی ریوبریا گشتیا با کرو رجلات سوریه کو جه باجاروکی عین عیسی لسوریه به مرایه ما مستفرید ون هر دو جی بخیر هاتن ما مستفرید از پرسا خویه که جم تده دست پی بکم ریوبریا گشتیا کو راگهاندی چه جواره لسر عرده زیده دیکه؟ امجي وسباس كان ودر فتاة دائمة أذ ريفبري ناريفبري كي نويا جبار لباكور روجرات سوري وبري واجي راقادنين خسري لسي كانتوران هاتن اعلان كرن او بن آرمان جا تروري جبر بیا ویجی جاره کدن هیریش هاتن سر کوبانی و کوبانی ریزگار بو او ریوبرین خسر این هر سه کانتون جزیره کوبانی و عفرینه پشترا کانبون دورین با کر رجلات سوری گلک دور و هرین جه ترورا ارهاب بین ریزگار کرن وقت دوری منبجه و دوری طبقه و رابقه و دير زوره دوردا هات اعلان كرن مجلس سيفيل مدني لحرچر هرمان وسي هرمن ريفبري خوسر جهبون پشتی مرحلات داوی رزگار کردن هرمان باکر رجرات سوره پیوستیا که هبو که امکان بن از هرمانا گشکی بگینن هفته دبن مجلس کی تنسیقی دا الشاشي معها نهان 2018 العيسى هات راغاندن مجلس جشتي باكر رجلاتي سوري كيف فريد اري از فيت ذكهم بس ام دزانن كو يعني باريزغها دير زوري هن تفدار رزقار نبويا وني باريزغها رقاي تفلي فيري فبريا جشتيكن لهن بشنج دير زوري رزقار نبونا او يعني جبروي برسا من اوا تشما دما وين هاك ونمان حتى وقناغا رزقار كرنا هجينجي ودسبيكريا وتشما نمان حتى اوجي رزقار به ويكسر ريفبريا كجشتيج هبو هميان بكن وتشما نها بري رزقار كرنا دير زوري بتفاهي اف غاف راغهاند يعني اف راغهاندنا جبو مجلس دير زوري هاتبو راغهاندن بري فيدامي مجلس مدني اف مجلس كان متفي مجلس ببيو بنونر انخا جبو كان بن ريفبري ببياك جبر قالك برسكريك ويشبو هرم اي ملت هن الباهريمانا سربي اساسي داري في مجلسي ذكريه جهر داره کاربن رزگار ببن جه ترور اندیمام ببن یعنی تبلیغ مجلسه ببن لی اف مجلسانا نه مجلسه کی ام بیجن من نو آوا کریه بیوستیه وی مجلسی جبو که کانبه هر هفت مجلس انهانه هاتی راگاندن بن سیوانا مجلسه گشتی دا وره آوا کرن یعنی اندام وی مجلسه جه توایی هرمان هنه جه من خسریت دموکراتیک هر سه کانتونان و چهار هرمین دنه ایهان رزگار بیج داعشه. بله باشه از بچم جم دکتر محمود ام دزانن کو امریکا پشتگیری کردان دکه پشتگیری ریوبریا خسر دکه و مجلس سوریه دموکرات و هزن سوریه دموکرات حسد دکه لسر عرده تو دبیجی و امریکا گاوا کو ریوبریا خسر یعنی اف تفلیکرنا و انجمن خواجهی به یک ریوبریه که هفبش لباکر و رجلات سوریه تدبیجی و امریکا اری بکل سرویه که و پشتگیری وان دکه و رنگ او جوان را دبیجه و ها بکن؟ سپاس کن سلاب و ریزش ترج میوانی ترج گوداری ترج که صالح نگو امریکا پشتگیری که امریکا بخواه یکو پلان دانیه یعنی راستا میزین انو گرو امریکا ایرو شرط که دهندرو ده بس پلانا گود دینی فدرالیا بناوی فدرالیا وقتی گوداوی که اب پلان امریکیه هیچ بری دو وقتی گونو که کتا سوری ده
أباقون هذه ذكي حتى تجهي رق ديرا زوري ورق أيوانا طبعا كاتش أمريكا كما في بلاني هالو جغرافيا بينها خاصي مازن كفراد كيف خاصي سرد سكني كما هشنا جو عفرين دوقت جو دفج عفرين يبردا بدستي أمريكا بتركيا ببردا يرد بقريت خير هندروي في فدراليا هذا بيا جو أما ذكرنا أمريكا اللي بيشت بتهيبت بس شغ غاية أمريكي بها قالوا تخاذي فدرالي كردي كردستاني أماده بكي يعني غايتنا هنا مثلا اللي بيشيا وقت جوبرين هدايا خويا كرن وروسيا خاصية إن لازم إيران جهرما جسوري دركري داخوازي هذا ضغطك قالوا ما ضد خوازي ضغط تركيا كيش بني أنجام نخوي دي يعني خوازي زور دستي كيف خسر روسيا ده بلاني وينا بلاني روسيا وقت قلت جو بهنا آماده که بهنا آرمانجه که نقبا خدا سر هبوم نبونا وانا دروجلاتی تراتی ده يعني آماده هرمك كردي برده بي آبا کرن يعني كماركا لا مركزي دندروي سوري تمامي دوا کرن اب بشگريكا كاملزين امريكي چما ويجتها بشگرتي آيتكن بتايبت ام زانينگو امريكي بشگرتي بيتكن وام از بهور دکن دوی بهوریه دما انه بتایبت ایروی سوری دیجی بدر کبی ترکیه دیجی بدر کبی بس حتی باشه دکتر امزانن هر رژیم سوری دخوازه که نافچین برفره لسوری کنترل بکه و ناف وان دجی باکور و رجالات سوری لام دیسال پرسا خود دویمش از جتبکم دکتر درباره امریکا دا يعني تبجي بحث امريكا وكردان كر يعني ام بحث ريفبريا خساره باكور رجالات سوريا دكن كنا كرد تنينا قالك بيكاتي اندجي دنافوان دهنا تدبجي امريكا بالكيشيه كي ددات تايبتمنديه روشا كردان د ناوي تشارچوايا يعني في ريفبريا هاندا از خب بین امریکی به تایبت وقتی گل میزین ناب ملت دید ناب دهنا بس به تایبت ایرو او میزین نویه سرکا یه گویت شهات ماشین یه گو پیشگرتیاوی ناگل کیت کن وز بهورت امریکی گو گل کی تکلیه خو بواره بهتر ایمان یعنی ثقتا پیتی کردن جبر مولوش کی یه سرکا حمد دواری دو تکلیه دو گفتگو دا امریکا کردن بس میزان وثيقه وقدمها بين اللجنه المصغره او كوميتا بتوجكيا وتشيبونا نبرا امريكا وروسيا فرنسا وبريطانيا واردن السعوديه ده وقت وتشكل الجنيف برياس شاروجا او وثيقه دانا ديمستور دنابي دخاله بيجات ميزاني قوتي لازم دستور سوري دياغو بي اماده كن لازم با كوري سوري ده اماده بي دمك انه ملطيق يعني هيزا كرد خوازيد بي دستور ده اماده بي وسلطة كلام مركزي بيعمل أفجاريك أمينة وأمريكي بدست بريك رسن رمياري نفساندنا كي في برياري بيشكيش دكن بسر مستواكي ناف دولتي دا أفدما كجوهرتنا تكتيك كانو أمريكي دست بيدكي كابس لفيجل بيد أم تشد ميزين كا شغاية وجهها بس وقل الجور برساتا أصبح وردكم إنه أمريكي إيرو یک امینه گو داخوازی امریکی ایرو سوری د پیش دخن او بشتاخو بله دكتور محمود از هین فکر مجمتا كيكي فريد يعني نهادن چارچويا في راغاندنا وبحثا ويا كي كريدا جي ام دزانن كو باجاري من بجي وطبقه جي هيا افجي هناكي رنگا بين حسباندن لدرفي كنترولا نافچين كهون دبندستي ودايا وبتايبتي باجاري من بجي كوناكوكي نتنج آلي دنافينا واو ورجيما سوري ده هيا بلي دنافينا واو تركي ده جي في درباري ده هيا تفليكرنا من بجي جي چارچويا فيري وبريا گشتي ده چقاس وزيان بگينا پيوندين ويان وناكوكيان درخه هولي دنافينا واو تركي ده وچ دنافينا واو رجيمي ده يعني اب منبج رزقار كرنا منبج بدستي مجلس منبج عسكري وبغالي كارين قصد ويكينين بارستنا قال هات شكرن والسربي اساسي جي انه ملتي منبج قلد منبج دجيان دكن خاصتك وانايا او تفي ريفبري خسر اي باكور وجلاتي سوري ببن جوی سری اساسی جی مجلس وانای تشریعی اندبیجن آل هرم من بجه نونر نوان حفت نونر نوان تفی مجلس می گشتی بون و وانا جی قانبن نونرتیا تبایی گلن من بجه لمجلس می گشتی دا بکن زبر و مجلس نه يعني بيجن كس إجبار نبي تبي ببي اللي أظهر من هون هاتبون رزقار كرن جداعشة
جبر رژیم وقت هان ایریش هاتن سر هرمن ام بیجن ممجه و طبق نظام وانا نکامون بپارستانا اف ملتن و هرمانا بخوخ پاراست و به آلیکارین یکینین پاراستن یا قصد خو پاراستن و بریار خدان که توی مجلس گشتی خوسریا دموکرات باکر رجلاتی سوریه ببنه سروی اساسی اف تبلیبون وانا به اراده وانایه و کانبن جی خوشی تیدا بگرن و کانبن تمثیل خوشی دوی مجلسی دا بکن جبر منبج عریل غربی ام بیجن جمع فراته لتسینور دو ارتا ممجه و هرمن دنه دا تننه جمع فرات نت سینورکی انه کوملت سوریه جهاد بله کی فرید از وگرم جمت از بش مناورك از بشرا بهم جم دكتور محمود از بحثا هن هلوستا باوکی کورتر به هلوستا امریکا د درباره واندا و خمروان لدور ترکیه جی حتی از گوتوبیج بکم بنرن هجا پشتی وین افریم و دیگرن بله ام گرژین ناورا حکومت سوریه و ریوبریا خسرا کردی دا گوتوبیش دکن دکتور محمود دا بحثا هلوستا امریکا کرد و درباره دا ام دزارن امریکا حوالبند ترکیه لهرمه و خمینویجی جبو اولکاریا ترکیه هنا و امزانن ترکیه جی ریوبریا خسر وکو آلیه کی دجبرش خورد دبینه تدبیجی امریکا اوه گاوه یعنی اگر وقتا گوتیجی پشتگیری وان دکه با آواکی دمکی و پشتگیری وان بکه یانجی براستید خوازه بنگه که شخورا آوا بکه رنگ کوبه بنگه که سیاسی دادمین پیشتا نتنه لشکری قضات امریکا یعنی دندروی هرما کردی دا بله امریکا یعنی بجم امریکا قالو با آواکی دمکی پشتگیری وان دکه و بریا خسر یانجی و بودمک درج بکه از باور دکم طبعا وقتكم هو الوارك استراتيجي ما يزني بلكي ناق هيوي وارد فيكي لي كده بس دواري تكتيكي ده بلكي ابا ابلان جمع امريكيه هيا بس ليه ما يزني مثلا شما يرو منبج وعفرين وناخستري ده از باور دكم ليفيدري انديركت وكان نقو ديريكت بانديركت تدميزيني امريكي ورجيم بشار لفيد هي هذه يعني هردو تخازن اف تركي جوده كبي وابوزيسيون سوري جوده دربخين يعني جبرولوش كي اف اخذناها يعني اف تبليها كرناها دخسنا في كوماري ديده يعني وقت يقولنا دسي ندبن دسي نهار ما كردي ده يعني يشكن امريكيه سرتونه يعني بس شما دندروي دواري رمياري دا ايرو دي جواكي دا او كونغرا خدا ابيها اماده كرنا دما كاغو انه بلان او تكتيكا امريكي وقت دما وريدا الويت جديد ميزيني انه ابوزيسيون وي درب كبي تشبريا روسيا بي تشبريا ريجيم بي و تركي جي از بهور دكم بيشي نارا تركي جو بي در كبي بس كي بقى هرمي لبيد امريكي بلان اخو فرات ميزين دواري تكتيكي دا از بهور دكم دميزيني انه هيا ببي مهارما كردي حتى عفريني وبلكي كيفش حتى دكتور از جاردن فقرم جبت از هرم جنب كيف فريد نها وبرفيرا هاندنيرا حال وتشكي جشتينها هيا وبنجاهك هيا جبون حكومتك جيرانجا دامزرين جبو في هرمي وبلانا هيا دمك نزيك ده حكومتك دامزرينين يعني جبر راغاندنا مجلس گشتی باکر وزارت سوری مجلس کی امبیزن وک قانون ساز يعني مجلس تشريعي بيكته بله لي جبو کو کانب خبره و به مجلس تشريعي دبه مجلس کی خوی تنفیذی جابه اف بریا جوینا می کم دا و اندام مجلس گشتی هاتن دیار کرنج هفت مجلس هرم باکر وزارت سوری تکلیف بوند کس جبو کانبن مجلس تنفیذی گشتی باکر وزارت سوری چه بکن خلال 21 روزان دا و اول هان تکلیف بی اول مجلس تنفیذی و آماده بکن و ور اريكرنج مجلس گشتی دا برخوشه يعني و حكومتك ون دامزرين با وكيا وبها سوريا دبي بسي حكومتان ولا تكي بسي حكومتان حكومتها دمكيه اوبوزيسيون سوريا هيا كو بنغا وان تركيا
حکومتا و حکومتا سوریه تدبیشی و اف حکومتانا يعني كاربن سوريا بريفا ببنيانجي از باواكي دبكم سوريا حكومتها سوريا ويج دامزراندنا حكومتها والرازيبه يعني جبار بلان ما سياسي او يعني حل سوريا تشيرنوبل انه سيستمكي مركزي وكان بالتوعي عرض سوريا دبن كنترول خاكه وباكر روجرات سوريا جي طيبت منديه كي خويدنه هي زوار ملت نوي هريمانا پر امبیجن اول و نتود و هرمان دهنه و اول و نتوانا و ملت و هرمانا وانا خوش داعش رزگار کرد لی ام نوی خواه ناکن انو حکومات که نویه یا حکومات سیسیانه سیستم ما انو ام ویژن دبه سوری دولت کی نه مرکزی به نه ناوندی به دولت کی یعنی دموکرات به و تعددی به جبر بی اساسی راگهاندن من نه حکومت ریوبری خوسره یعنی ریوبری خوسر هر هرمک بخوا ریوبری خوابه که و دهندر و هرمین هاتی بله زلال بو که فرید خالته دکتور محمود يعني الولاتك بتشوك يعني اگرم ببيفن لقالك ولات مزن جهانه سه حكومات لها من وقت سوريا حكومتها دمكيه اوبوزيسيونيه حكومتها سوري يا رجيم اسد وحكومتها كردي يعني مجلس سوريا ديمقراط تدبيجي تاكيجان استي ممكنه كل ولاتك براستي اف نخشيه خبا سه حكومات بريفا ببن ورنجا دمن بيشتا اف سه حكومتنا سه نفشين جواز كنترول بكن باور ناكم اباها نلاجيك طبعا وقت هذا تشتيقوا له بروبليم يقولون سوري دين كاري حمتشتي اماده بكي بس قالوا دما ورد اباها قبول بي وبيكو ماركه لا مركزيه بيتشتي هذا از باور دكن دما ورد وقت ابوزيسيون خلاص بيجي خلاص وحماه بكي يعني وكا قلتي اشتيك لي تشيبي يعني اشتي باور ناكم اشتي صالي ورد يجي تشيبي هنجي قفتقودنا برا امريكيه وروسيا دي تشيبي قالوا سيستم فيدرال بقبول كرن يا سيستم على مركزي ادارات ذاتي تي قبول كرن از باور اباها كومارك الفيديو كومارا ابوزيسيون لاليكي دي ابنا تمام هركس كي غور كيف اخذ مشيني قالوا حتى تقاسي او كوماري بلند امبيجن بالتيبت امريكي وروسي سيرفي اماده بن وقبول كل في سيستمي وحتى تقاسي هنا ارمان جد نقبا خدا وكاجا سيستمي دين نديرو سوريا طبعا رجيم بشار بيتشيها قبولناك بالتيبت وان ايران تركي بقبولناك بس يا باشا نظام الدكتور دنگیت نظام جامایکا من یعنی دنگیت براسی جالی تدا هنی کی قطبی هر حال از جاردن بفکرم جمتا که فرید یعنی و روجا يكشم هالبجارتن شارداريان لسوريا ورد كرن ونهيشتن حتى كو رجيم جي وقت به هالبجارتن خوال نافچين بندستلاداريا مجلس سوريا ديمقراطيان هزن يعني هزن سوريا ديمقراط بريفا ببا اري افنا كوكي وجرجيان كورتر ناكد نافينا و حكومته ده يعني جبو ما ام وگرن انه چند سالان شندا يعني اظهر من هاتي رزگار کرن جداعش او ریوبری خوسر ایریش سرد هاتی توایی میناک ام بیجن د کوبانه دا توایی کوبانی هات رخاندن او که شارداریا کوبانه بریوا بر که جنوب کوبانی آوا کر که دبار جیان کوبانه را آماده کرن از ملت هرم کوبانه بخوا به امکانیت خود ذاتی به گل خوا دفج آخا خبر ندان جاره کدن وگریان سر آخا خوا کوبانه رزگار کرن شرادارین کوبانه چه کرن پیدوین جیان لطوایی کوبانه چه کرن در دور خواج داعش رزگار کرن ملت کوبانه بو آلیکار جبو ایریشن ترور گله کی دور خواب خه جبو کو کانه به آرامی جیان به یعنی اول بجارتن نظام کو دغاست انه الوی درکه انه چند کسان به ناو هل بجره انه امجی لکوبانه كيف فريد اف زلاله از شكي گله کی زلاله بس هر حال يعني تجاري باواكي راس راس جبر اف هالبجارتن جدما جد سال 2011 دقت نبونه افجار كما حكومه سوريا البجارتن شارداريا لسرانسري سوريا شديكه يعني الهرم بكيمانيت بين كنترول وان ذا شديكه برسامت فيدري دا او يعني او روبروبنا راس راس دنافنا ريفبريا خسر حكومه سوريا دقت نبويه رنگ افج تجربه كما بشتي اف باسال دور دريج الشر او افتي واطي يعني رد كرنا واج كونه الصندوق دنگدان ورن هرم كردي
تیوی واتیا کو او پیوندیا رنگ او روبروبونا کو نبوجی ددمن پیش دهین ببه یعنی لهرم ما صندوق دنگدان هات دانین صندوق کومینان هات دانین ای مجلس ناحیان هاتن دانین ای شهرداریان هاتن دانین اف ملت هان دنگ خدا شهرداریان جبو کو کانب شهرداری خدمتی وانا بکه انه سیستم او نظام و چیز ملت مرا پیدا بکه یعنی دم پر زحمت و زور و زحمت دا لسر هرمن ام بیجن خوسریا دموکرات ای باکوری سوری توایی نظام تعالیکاری جبو ما جبو توایی هرم من نکر و ملت می هرم و هرمانا ای و کانتونانا باش زانن انه سیستم دغازه جاره کدنه به رنگ خوی بره وگره لی خوسریا دموکراتیک ای باکور جلاتی سوری ام دبیزن جزء ام جی سوری نه و دبی حلکی سیاسی جی توایی سوری را چه ببه او هرمن خوسریات دموکرات جی ورنه پی اعتراف باشه که فرید اف خالك قال لك باشه يعني نها امزان يعني هول گفتگوی نویناوی و رژیم دهنه تدبیجی اف و وره داویا وان گفتگویانه بکیمانیش عالی رژیم ده کو و حسابكن كون لدجي وانن ون هيك بتشي وي قبولناكن بيونديان يانجي گفتگويان لقال حكومتي بكن يعني بروجين ما ديارن بو ام دغازن دبين انه حلقي ديمقراطي جي تفاين هرمين سوري راچبه جبر اف ملت سوري تمني هانه پر گراندان لسربي اساسي جي انه ملت قانب خوب خبره و به انه نظام کی نی مرکزی به ادارات ذاتی هبن او پاراستن اول و جواکان و نتوان دهندر هرمان ده هبن و چارەسەری بێ لێ حل سیاسی لتەڤایی سووریا تنەبێ ئەم بێژن اعترافی دەستوری بە مافی کوردان تنەبێ بە زمانên dinê دهندر سووریێدا بەر ئەمزانن ئەنۆ سووری نەنەتەوەکی ئەنۆ عەرەبی تەنەیە دەبێ سووری جی حکوومەتە سووری جی لەخوا vegere و تجربه جی ببینه ئەنۆ حربی هاان لە سووری هاتی داین و قەسا شەهیدی هاتی داین انه جبو آزادیه جبو مافی مروان جبو ملت بله که امام مصطفى فرید افخالت زلال بو از بشم جنب دکتور محمود يعني ام دزانن گفتگو بکمانی دسپه بونه حتی کیجان آسته چونه يعني نهاور راوستیانه انت آگاهی فرمیجی رنگ نبن ل هر حال او اخفتنا گفتگو اندامنا رژیم و هیزن کردی ده هيا يعني ریوبریا کردی لباکور رجلات سوریه تدبیجی اف تشتين داويين كبوي يعني ام تايبتي بحث راغاندنا ريفبري كجشتي دكن رد كرنا ورغرتنا صندوق دنگدان الهرم كردي افوي باندوره كي بدن سر گفتگو يعني رنگ اف گفتگو هل واشن جبري و بري كو باش تسبي بكن رژیم هرتم دی خویا کرن دگلک جارا داخته گوتون میلا مرکزی که چکن وقتی گوتون گام ادارات ذاتی چکن گوتون گو اف دا خویا کن گو اف اداره ذاتی ادارات محلی بین هاج جمع هنا وجود الجمع يعني قالك جارا دناف دولتي اشتغاليه هدايا خویا کرن بس قالوا ابا هاوي چقاسي بسر بك يعني قفتو گويا نابراها حرما كردي ده ورژیم ده چي از باور ناكم قفتو گو كرمياري بي سر مستوى وقت ده زابي يعني از باور دكم املاءات من بهتري وينا گو گفتگو بي طبعا مش بيقدر ناكم نبي خالد قال لك يشكناكم بس از باور ناكم انه اف تشتي باشه دكتور اگر املاءات من لغور اخفتنا تشما امريكا هفال بندوانا للسوريا وقبل دكك وها حكومه السوري املاءات السر كردابكي زاني امريكي البلان خوي قشتيد ميزين املاءات يختي كرين بس قالوا ما اب املاءات هاتنا قبول كرين يا نا يعني املاءات خد دي يعني روسيج كملاءات خدان وتركيا جبرينها املاءات خدان بس قالوا حدا قاسيتي قبول كرين يا نا وقتي هاتنا قبول كرين امريكي ايرو ندت اندرك ندغو كار سيستم فيدرال دي اعاده كن دي دكتور محمود دما مجالك ما تدبيجي وكبي روبروبنا كالاشكري رنگ دمن پیشتان نافینا هزن سوریا دموکرات و حکومت سوریا در کیه؟ از باورناک ما مستفرید تو پیشبینی و کدی که کوچکی واحد نافینا و حکومت سوریا در کیه اگر کرتی برسوان بدی؟ يعني هرم ما هرم خنج داعش رزگار کرنا جه ترور رزگار کرنا و ام آمدنا و دری مجی وکری جه توایی سوریه را و ام کانبن حوار کی سیاسی جبو چارەسەرێکی جی تەواوی هەرێمی سووری گشتی را ببینن
و دستورێکی نو چێ ببێ تەڤین ملەت سووری کێکی فەرید نەرینا تەگەهێشت ون دخوازن دیالۆگ شێ بێ وەک بێ حیوارێکی سیاسی چێ بێ لێ ڕەنگە جار نەتشنە وها ئەگەر سیاسەتێ نەبن لە گۆ ڕێژیما سووری وان گوتی بۆ ئەمێ بشەر چارەسەر بکەن هەر حال دەمێن پێش داوەیە بێتر زەڵال بکەن فەرید عەتی هەفسەرۆکێ ڕێڤەبەریە گشتیا باکوور و رجالات سوریه تج سوریه باجاروک عین عیسی مرابوی و دکتور محمود عباس تج تکساس لور امریکا مرابی گالاکس باس بو باشتر بونا و بنر هجال لور ام دگن داویا و برنامه تجاربه از صالح دمی جر خاطر خوشوت خازم و بمینند نفخیر و خوشیه ده